جو یار کہیں یار دے ناویں تے کھڑے ہن، جو یار کہیں یار دے ناویں تے کھڑے ہن، بے فیض محبت دے کݨاویں تے کھڑے ہن۔ جو یار کہیں یار دے ناویں تے کھڑے ہن، بے فیض محبت دے کݨاویں تے کھڑے ہن۔ صحرا دی اذیت کوں بھلا کیویں سمجھسن، او لوگ جو دریا دے ڳلاویں تے کھڑے ہن۔ بڑی مہربانی۔ صحرا دی اذیت کوں بھلا کیویں سمجھسن، او لوگ جو دریا دے ڳلاویں تے کھڑے ہن۔ او وݨ تاں کݙاہیں نی سدھی سمت ابھردے، جو کہیں وی وݙے وݨ دے پچھاویں تے کھڑے ہن۔ او وݨ تاں کݙاہیں نی سدھی سمت ابھردے، جو کہیں وی وݙے وݨ دے پچھاویں تے کھڑے ہن۔ مہمان مسافر کوں اتھاں ساڑ ݙتا ڳئے، الزام اڄاں تاݨی خداویں تے کھڑے ہن۔ مہمان مسافر کوں اتھاں ساڑ ݙتا ڳئے، الزام اڄاں تاݨی خداویں تے کھڑے ہن۔ جئیں عمر گزاری ہے محلات بݨیندیں، مزدور دے اڄ ٻال نناویں تے کھڑے ہن۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ جئیں عمر گزاری ہے محلات بݨیندیں، مزدور دے اڄ ٻال نناویں تے کھڑے ہن۔ اڄ تن تے تیݙے ہجر دی کوئی لیر وی کائنی، ونڄ ݙیکھ لتھے کپڑے تݨاویں تے کھڑے ہن۔ اڄ تن تے تیݙے ہجر دی کوئی لیر وی کائنی، ونڄ ݙیکھ لتھے کپڑے تݨاویں تے کھڑے ہن۔ اور ٻی ہے غزل دے کوئی شعر کہ پرندیں کوں جیویں ہن پر ضرورت، پرندیں کوں مرشد، پرندیں کوں جیویں ہن پر ضرورت، ایویں رہ ڳئی تیݙی اکثر ضرورت۔ پرندیں کوں جیویں ہن پر ضرورت، ایویں رہ ڳئی تیݙی اکثر ضرورت۔ جیڑھا لیلیٰ دی وستی ونڄ کھڑا ہے، ایں مجنوں کوں وی ہن پتھر ضرورت۔ بڑی مہربانی۔ جیڑھا لیلیٰ دی وستی ونڄ کھڑا ہے، ایں مجنوں کوں وی ہن پتھر ضرورت۔ ولا کوفی سݙیندے پین میکوں، ولا کوفی سݙیندے پین میکوں، ولا نیزے کوں ہوسی سر ضرورت۔ ولا کوفی سݙیندے پین میکوں، ولا نیزے کوں ہوسی سر ضرورت۔ ایہو خانہ بدوشیں دا تقاضے، اساکوں ایں دفعہ ہے گھر ضرورت۔ ایہو خانہ بدوشیں دا تقاضے، اساکوں ایں دفعہ ہے گھر ضرورت۔ بس ایں ڳالھوں اساݙی بݨ نی آئی، میکوں ہا پیار اوکوں زر ضرورت۔ بس بڑی مہربانی۔ بس ایں ڳالھوں اساݙی بݨ نی آئی، میکوں ہا پیار اوکوں زر ضرورت۔ تیݙے کھیسے دے وچ ہیں بھانڄ وانگوں، ودا اپݨی توں پوری کر ضرورت۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تیݙے کھیسے دے وچ ہیں بھانڄ وانگوں، ودا اپݨی توں پوری کر ضرورت۔ ولا سردی دا موسم آ ڳیا ہے، ولا سردی دا موسم آ ڳیا ہے، ہے ول دربار کوں چادر ضرورت۔ ولا سردی دا موسم آ ڳیا ہے، ہے ول دربار کوں چادر ضرورت۔ انا دی لاش دا تن تاں کجیجے، ردا دا ہے بس اتنا بر ضرورت۔ بڑی مہربانی۔